عرفتي زلالماوي زخرين سماعتنا نبورتا بمري حساب حدر سواتنا نمو حسلو على ونتنا بزبل مري حساب زخبر زلو مبل 37 عامات زخر سواتنا نبزر الزين بعال نكو عب سلام الرخبنا تقراي نايم مننتنا هلونا نحدقا زقيت ما بزحواني كتغسون زفتنا نيشتي قد منافتوانا وانيني ساعات كطعام كفتني ولدنا ون مننتو من نبيهراو خبرو من نلوعلاوي جزاءاتو من زخفل واقع خفيلهم يمنا بزبصحبنا بو تدراديرو ما يفلطو انا تصحفتون امننتنا ابلوعلاونتنا فصيمنا اين الدرادرن بزبلي زقربا زلو أو كلن كفل زمانات ترينا ولدنا خبر مسوعات خفيلهم يا بدجاس واجد سون كلاتنا نفلت أي تاريخ رأسي ماريز بهالمسيوم كوري كونن دجاس واجد السراوي تقرأ حزم كيدهم ككلا خلون من الناتهم يوم خبر مسوعات خفيلهم دجات برهاون انتخونو أو عسات شعته زيرو خلته خبابي مسلني واقشوم أبات زبهال بكورم كم جزنت مز نمن النتي محلي في بني لم يوم كبر واقع خفيلهم شعوق أسيلهم استتحزوا النرس قالوا لاون عسر سلسته وقعت كي تسعروا أنصار بعدد أنصار وشتن زخر عجقنت زخفلوا نمن النتهم يوم قدامي ويانون بهرا وصعان بهرا وጭቆናን በዚህና አይሎም ንመድነቶም ክብሉ ብጣዕሚ ጀጋኑ ወለድና ቀዳማይ ወያነ በዓል ብላታ ኃይለ ማርያም ረዳ ፍተራሩ ያዕብዮ ወላይ ባሻይ ጉጉሳ መንገሻ ፍተራር በላይ ወልድዬ ደጃዝማች በዛብህ ንጉሰን ካልኦት ብዙሓት ዝመርሕዎን ቀዳማይ ወያነ መስሪተሙን እምቢ አይንግዛአን ኢሎም መስተንከር ዝኾነ ስራሕ ሰሪሖም كلهم علامة عين جزءانيو من النتنا حليفنا ينهبني مريتنا حليفنا ينهبني قال أي ويانو أنت خنا تقال سي خمسة أي مصطفى زقلصو بهراوي ጭቆና أخلنا درباو مزاي أخلنا تجارب من النتنا عند تجفعنا عين نبرن يلوم يوم كبور مسواتي عند تخفله ترى أيو زي فلت جنتات كم ولدهم عند خفلو بمرير مسواتي زرجز أكل جزيف حيل تلمسيسو مسارته وزبها لو تتاتك مسز خاله بلا من أيقونه حزي تجراي قت إمو نازل لخن تأيون تيلنا زتات كما وجس عن توصل استجلسه دحر موت هذا يوحنس تجراي زقت أما حدقة سأن مرحي تبتاتينا ناي بوليتيكا ما أخل زنبرت تجراي ناي بوليتيكا سحبت ما أخذ ناي كله عين زنبرة تجراي هذا يهانوس مستسوء كل زصوت الله خوينا كل زورر الله خوينا بدر خيخون حدا إيرتراوي نهز يهانوس عريزة دنا أنتايلو ميز بهال كما يخم يهانوس نجسو نحارستاين يركم مركسو ننجاداين يركم وحاسو نإسلامي نيركم موتر أسو كبا قدوس متى ما فسيسو زب ودنا ججس كيسيلو مني لخمس مسألة لك خمس بقي زبلع كل وديو عد جنزبي عد هفتي سلزبال دحرموت هذا إهانس زي مسرائيو زب ودنا ججس كيسيلو عذاب مسيوم تجراي كم زي تخوني مجرب تحزقت إمات النازل لقوصر حدا خم حدا جا هالرئاسة لنا دما زب تجراي أبناء هلونا حدا جا يزركب
أمنا هلونا حدا جايز ركب بالكلنا تزرع أنا يوز أنتت أمانم عدتاتون قت إمنا يفلت كم حزب تحاسي ولوز تجبره دميرهم كنيسهم حزب تجراي كيم بركك حزب تجراي كيسنتك حزب زي كيبتاتنك أب سلطان مصنع حيك قال أنت بهايلو زجبروه صنتتي تصنتت كلها نفولتو انتاي حزمت يصنتت لعل 4% مريتنا اب تحتي وررت له معراب تግራይ بزيون بإيروب بصلمتي بدون حزي مئتاو تجمير امبر درجة 4% كن كسا حزي اب تحتي وررتي زلو اب تحت 4% اب ايد ورار زلوا تግራይ انتاينا هلونا قداي دا اخنا وقع نخل 4 ايد مريتنا اندحر وررت خمد الله يامز قبرو زلو حزون يقتلوا له حزون يفنقلوا له حزون بمننته يقافعون يقتلون له تاريخو بهلو مننته نمقيار ديموغراف نمقيار يصرح له زربعة مئيتاوي مريت حيز كاد انتاي هلونا لنا خاخ نبل نخل زخونه بوليتيكانيا ازبل زخونه دراسي ازبل زخونه درافي ازبل زخونه إليت مهوري ازبل 4% 4 ايد مريتنا بصلاي اتحيزكا تاهلونا الله يبال لذي تخبيد حدغانا امنا يهلونا حدغا ازلا تግራይ تمريتنا موساد راح يكونن تبتحت صلا زلو حزبنا حراز يوص حزبناون مننتو نمقيار سفيح سراح يسرح زلو بمننتو خحفر بمننتو وانجلنا نخبر بزح سراح يسرح زلو افتز حلفت انتت بايكونومياو مداين ترينا يون نعخاتكم من غار يدلن حانت ماكينه زنبرتو حانت ماشين زنبرتو وحانت ممحدري زنبرتو خمزي يترف تغيرو زعنو تግራይ زدفو زلو نابرا بتعم خبيدي بتعم مريري بمليون زغصر حزبنا دما 5 عامت اكل تفناقل خوينو كاب مربتو كاب عدو تفناقيلو مدمان بزح حساب زطور زنبره معراب تግራይ نبعلو خيلو نخالق كفال تግራይውን بزح حاجه زغبر زنبره بزح زشكم زنبره نا ايكونومي ماخل زنبره معرات تግራይ اوررت خوينو زبصح زلو مكرات ريلنا بمليونات زغصر حزبنا حزون يأكل زلوا زلوا هذا عبي فتناي بمليون زغصر حزب بداس قميت كا زبلع زي يقولوا مدحاني زي يقولوا بمعلت انداموته خما غيركا يقسن كما غيركا يدقس كما غيركا خالق تحسب نايز حزب زي قانزا ببعلتو ابز خبور ناي سماعتات معلتي انت نذكرت لنا نايز حزب قانزا تግራይስ كيتغوساقون تግራይ كيتساقه بمننتا كيتحفري لهم يمتم جغان تسويهم ابز خبور معالت تنذكرون تلنا ግን 4 ዓመት ህብዳስ እንዳተሳቀየ ሙድማ ነዚ ፖለቲካው መልክዕ ኸትሑ ዝገለገልዮም ከም ዘይተሳቀየ ከም ዘይጸገሞ ስቂሉ ጭርሖ የስምዕ ከም ዘሎ ገይሮም ዘቅርቡ ጸረ ህዝብ ዝኾኑ ሓይልታት ክሰምዕ ብጣዕሚ ዘቐንዙ تو زركاو بغزولو زبهلون زنبرو طريت بمولو كم زي يترف غيرو عني بريسي تزميتي بمولو انا بتግራይ زنبرا مخاين نسمينون ندوب توسيدنين كلن توريرنين زنبر اخل زنبر طريت كم زي انتس تغيري مسرت لمعاتنا بمولو عنيو سلاز حزب زي نمحواي كبيد فتنا يزلو بعلو يملس اكو انت تباهلو تفناقله تمزابل حزبنا سقيل يملس يكون عند حننته ترغاغيصو خملسلو انت ملسون سقيلو سلام ملسه ناورو صبق يكون مطايش يدليولو كطايشلو حزب تግራይ كم حزبي حيال نايسنا امرو حاسيا بصحوي بزعبات زموته بزعبات زعنو نبرت راح يكونن كلاتنا سنو لبنا وحاسيا بصحوي 17 سدرا بحدا غزا زتقتلا
شوعته شمنت ستراز تقتلا نبرت بمولو عنيو قلعو كغبهم كوديهم تفليهم فقدن توتو سنا أمرنا سنا لبنا ناون صبغ الله ينولون سنا لبنا وحويتون يدلينا ناي سنا لبنا وتسأجمون بعبي الله سلازي خم تقرأ كلنا انت أم تفتنا تاتنا انت أيت بدهو تا أيت عبيد أجم تلنا أبزينا تجارو كلاتنا كنزرارة ولا زقبنا 4 عيد مريت كات حديقو سوم هلا يكال بمليونات حزبها 5 عامات اندات قرفه بتأميت بحمام سقم ولا يكال من النت كان متفاءن تقراوين من بتتانن حزون ناي طفات استراتيجي وصيو اندات سرحلو سقم ولا يكال عبي بهراواني نازيو تا بهراوي روحانا انت ايا يلا خنا للي انت خوينا حزون دقيمنا دقاقيمنا بمعالتو خنبلا زقبئنا حارا زي وص حزبنا بتحت صلاء زلو بتحت وررت زلو حارا خوص اللو من النتو قير يقتل بس يزلو لو الاو غزاتنا خملس اللو نابع علوانو خملس اللو ملئت تግራይ نختل ام جگان تسويم استزمزاولو وغناتنا دحننتهم تحليلهم كملس اللوم تግራይ سلامان صدتان دحننتان تحلو تግራይ كتلو اللوا زعانو نبرتنا زعانو ايكونومينا دقيمنا خنحوي لنا كم تجارو كاب شاف نافشاف ابسطو محدنت كناتو لنا كاب زيوم وانينات ووزع محساب ايكال تموانا حدقاتات تموانا شكراتنا ونزيوم كوينهم سلازلو كلنا خم تجارو خنا حسبو زلنا زيو كاب زوزع زقراقس كله يخل كاب زوزع ززاتو كله يخل ابز خبر علت سواات يكون اب نفس وكف اقاطعمتا تركب بزعبا زيومينا خنزارب زلنا غزيون يبلنان 5 عامه تبتين دا نبره بطميت دا نبره خود اي تزبي صلاه الناس دلي وزلو بوبيلو ازناقيعم كبتنيو بموت بتسفا مقراص بسدت كبتنيو فقودو تبتينا كنترف يدليتهم كابزين لعل بهرا وحدقاد ما سلازيلي ابزينا خم تجارو سطيمنا زي شيغرزي كهلولنا لو كنبلو زغبنا كابز وانا صقمنا يمننت حدقا زفلفل بتعم بزو حد صقماتلو زرزيرنا حزخ نودوم زي نخل بتستوهبنا غزيون زي ودو بزو حد صقما سلازلو نزع عندي كم تجارو تتاخخبنا نجر جن بزلع على تغرد كن رئاي يقبئنا انتم كالت او حدقا زودقنا زلو مزراربي يخون زبلكم بهراو خبرتاتنا ون او حدقا يودقولو انت ام بهراو خبرتاتنا قدم كبل كم تجارو نبهراو منتنان نلوعلاو غزاتنان بقوانقوانا خنزارب بقوانقوانا خندانه نا ايكونومينا علنا تتقمت خنكون حسوم بهراو جقونا نخاكل ببوقتو زخفلو مسواتي ولدنا نحواتنا بصوتنا بهراو خبرتات زناشو حدش وفرني ولدنا بمقدالهم نحنا بمقدالنا جغانو سوات بمسووم نبلل كم زترفو غيرو زقصر وفرتات النيه زي حدقا كم تجارو ازو فرزيت اتاو كنبلو خنكللنا اب قداماي ويانه زلور ولدنا نسرعات هايله سلاسه خمي غيرهم قطقط كم زبلو نفلطينا جغانيم بحيل انجليز ناي انجليز نفرت مصين حزب بس چفچفا بو زيتدالو سلازخونو تسعيرهم حزق قداماي ويانه زتخفله مسوعتነት نفرته دبديبوبنا نبلات هايله مارام ردا نفتراري عبيه والله نفترار بلاي وليه نفرت ادبديبوبنا يلك خدوقسم بيتخلن زقطتي زي نسوبما بهراوي ጭቆና ተቃሊስካ 5 ሰዓት ዘርአዩ ጀጋኒዮም ድሕሪዮም ኣብ ካልኣይ ወያነውን አሻሓት ጀጋኑ ልዕሊ 70 ሺህ ጀግና ዝተሰወሉ ቃልሲ ፍረፍሪ እዩ
ብሔራዊ ጭቆና ከም ዘይምለስ ገይሩ ደምሲስዎ እዩ ብቋንቋና ክንመሃር ብቋንቋና ክንዳነ ትግራይ ርእሳ ከተቕንዕ ናይ ፖለቲካ ማእኸል ተመሊሱ ንትግራይ ንኽመጽእ ገይሮም እዮም ብሔራዊ ክብርታትና ኣብ ሓደጋ ወዲቖሎ እንትንብል ተለና በብምዕራፉ ዝተኸፈለ መስዋእቲ ክነድነቕ ክንክእል ኣለና ሕዚ ኣብዚ ናይ ፅንተት ውግእ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ተወዲቡ ተቓሊሱ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ይኹን ኣብ ወፃእ ዘሎ ንኻልኦት ብዘቕንዕ መንገዲ ካብዚ ህዝቢ ከም ተፈጠርና ዘብል ሓድነትን ጽንዓትን ጀግንነትን ዘርአየ ህዝቢ እዩ ነዚ ቃልሲ እዚ ድማ ዝመርሑ መራሕቲ እውን ነይሮም ነዚ ዝመርሑ መራሕቲ እንዳናሸኻ ነቲ መኸተ ንምምካት ዝተወደባ ውዳበታት እንዳናሸኻ ንብሔራዊ ክብርታትና እንዳናሸኻ ነቱ መሪሕ ዘሎ ብሰራዊት ዘሎ እንዳናሸኻ እንዳፀረፍካ ጅግናታት ጀጋኑ ብምልኦም እንዳፀረፍካ ጀጋኑ ምፍጣር ይከኣልን ናይ ጅግና መበቆል ህዝቢ ትግራይ እዩ በዓል ዋና ናይቲ ቃልሲ ህዝቢ ትግራይ እዩ ህዝቢ ትግራይ ድማ በብእዋኑ ኣሽሓት ጀጋኑ እዩ ዝፈጥር ንጀጋኑና ብሔራዊ ክብሪ ከይሃብና ነቲ መኸተ ብሔራዊ ክብሪ ከይሃብና ንዝገበርናዮ ፀረ ፅንተት ናይ ምክልኻል ጅግንነት ተመልኦ ውግእ ንዕኡ ክብሪ ከይሃብና እንተኸይድና ቀጻሊ ጀግና ምፍጣር ይከኣልን ቀጻልን መንነትካ መስዋእቲ ምኽፋል ዝበሃለ ይመፅን ብቐጻልነት ንብሔራዊ ክብርኻ ንመንነትካ ንሉዓላውነትካ ብጅግንነት ምምካት ዝበሃል ክመፀ ይኽእልን ኮነ ተባሂሉ ይሰርሐሉ ዘሎ ብዚ 50 ዓመት ዝኸፈልናዮ መስዋእቲ ተኣምር ዘበለ ለውጢ መፅኡ እዩ ብውድብ ህዝባውያን ሓርነት ትግራይ ተመሪሑ 50 ዓመት እንትኽበር እንተሎ ብዙሕ ለውጢ መፅኡ እዩ ኣብዚ ናይ መኸተ እዋን ዝፀረ ኢኮኖሚ ነዊሕ እዋን ዝሃነፅ ናይ ኢኮኖሚ ገለገሊኦም ግን ነዚ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ተቓሊሱ ዝረኸቦ ዓወትን ነቲ ናይ ጀግንነት ታሪኽን ንምድምሳስ ግን ሰፊሕ ወፍሪ ይካየድ ስለ ዘሎ ከም ተጋሩ ኢና ጠጠው ይበል ክንብል ዝግበአና ጀመርቲ ቃልሲ ኣብዚ ናይ 17 ዓመት እቲ ቃልሲ እውን ብሂወት የለውን ዝበዝሑ ተሰዊኦም እዮም ግን ጀግንነቶም ታሪኾም ግን ምሳና እዩ ዘሎ ነዚ ጀግንነቶም ክንዛበረሉ ክንክእል ኣለና በጋጣሚ ኮይኑ ኣብዚ ናይ መኸተ እዋን ክቡር መስዋእቲ ዝኸፈለ ኣባይ ነብሶ ኣብ ሓውዜን እዩ ክልተ ዓይኑ ጠፊዩ ኣብ ውግእ ሓውዜን ኣብ ሻዕብያ ድማ ኢዱ ሲኢኑ እዩ ብደብዳብ ሻዕብያ ክብርቲ ሂወቱ ድማ ኣብዚ ፅንተት ከፊሉ እዩ ኣየ ናይ ዓይኒ የብሉ ኢድ የብሉ ንመንነተይ ኢሉ ክብር መስዋእቲ ዝኸፍል ደሊኻ ንምርካብ ከቢድ እዩ ትግራይ ግን ከምዚኦም ዝበሎ ሸሓት ጀጋኑ ትፈጥር እያ ንስዩም ነባይ ፀሃየ ንዳንኤል ንዘርአይ ንልጋነሽ ቶም ሓደሽቲ መናእሰ ድማ ንመንነትናን ብሔራዊ ክብርናን ብጭንጭ ሕለ ብእምን እንዳተዋግኡ ክቡር መስዋእቲ ከፊሎም እዮም ነዞም ብግንባሮም ጥይት ባዕሎም ፀላኣይ ካብ ዝሕዘና ኣብይ ፀላኣይ ካብ ንኣቱ ንመንነት ትግራዋይ ኣይምጥንን ኢሎም ክቡር መስዋእቲ ዝኸፈሉ ጀጋኑ እንዳራኸስካ ምንባር ክሳብ መዓዝ እዩ ክፍቀደሉ ዝግባእ ፈፂምና ክንፈቅድ የብልናን ከም ተጋሩ ናይ ቀደም ወለድና እውን ስዮም መፅኒሖምልና ሕዚ እውን እቲ ጀግንነትና ንመንነትካ ክቡር መስዋእቲ ምኽፋል ክንዕቅቦን ክንሕበነሉን ዝግበአና እምበር ክንሓፍረሉ ዝግባእ ኣይኮነን እዚ እንትንብል ተለና ህዝቢ ትግራይ በብግዚኡ ደላይ ውግእ ኮይኑ እውን ይፈልጥን ሕዚ እውን ውግእ ይደሊ ማለት ኣይኮነን ቅድም ኢሉ ከም ዝተጠቐሰ ንመንነቱ ናይ ምክልኻል ውግእ ዝግበር ኣብ 18 ይኹን ኣብ 19 ክፍለ ዘመን ይኹን ሕዚ ዝካየድ ዘሎ ንመንነቱ ናይ ምክልኻል እምበር ሓይል ኣለኒ ኢሉ ጉልበት ኣለኒ ኢሉ ኣብ ልዕሊ ዝኾነ ህዝቢ ወሪሮ ይፈልጥን ህዝቢ ትግራይ ናይ ምክልኻል ውግእ ጥራሕ ይገብር ንመንነቱ ዚማ ህዝበይ ንመንነተይ ይትጭፍልቑን ኢሉ ጥራሕ ይዋጋእ
نزي خبور من اندتنا نزي خبور بهالتاتنا زناشو نجر انت انتلوجن ببزلنا يحلافنتنا أو يأكل كنبل زقبنا أبزي عن توز جلس كوامون توم جانون من النتام يوم كفيلم كوام تمرت وسيدو قدامي ويانا دجنا خاب قدامي ويانا كال أي ويانا وانت جيجنت من النت كخبر مسوات مغفال حسن بهرا وجوكونا زوجد بقال سئلو تاريخ السرحة قال ستاتيو نزق قال سزمن شاو فتشي ما يكالن تحزقاتي زلو حمام جن 5 عامات دون تاي رخيبنا اينا تسوينا دون تاي رخيبنا اينا زبهال نجر كنقالو سيز قبنا رخيبنا با صنتت حزب تግራይ تحزق طمنا ترأي زي يفلط صنتت سالت صنيعوز تقالسه حزب تግራይ بتعمر الزين كبر مسوات ولا انت خفلنا جن كم حزبي صنتنان عالم ملو بتግራይ كزارب تغيرو لعل 14 غزي حورات منግስታት ጉዳይ ትግራይ ሴኩሪቲ ካውንስል ተዛቲሉ ሳለ ጽንዓት ህዝቢ ሳለ ጀግንነት ህዝቢ አውሽት ዓዲ ይኹን ኣብደገ ዘሎ ዳያስፖራ ሳለ ዘርእዮ ጽኑዕ ሓድነትን መኸተን ከምቲ ጸላእትና ዝሓሰብዎ ክንኮነ ይከኣልናን ስለዚ ትመኸተ ንሕና ዝጀመርናዮ ነይኮነን ንሕዳ ደሊና ተማህሊልና ዘምጻናዮ እንኮነን ጸላእትና ዝገበርዎ ህዝብ ትግራይ እንተይጽነትካ ይከኣል ኢሎም ዝገበርዎ ተኸላኺልና ኢና በዚኦም ክንኮርዕ ይዝግበአና ካልኦት ብሔራዊ ክብርታት እውን ኣለውና ብዙሓት እዮም ብሔራዊ ክብርታትና ከም ህዝቢ ዓመፀኛ ህዝቢ ይኮነ ህዝቢ ትግራይ ፍትሒ ይደሊ አንጻር ፍትሒ ይቃለስ እምበር ፍትሒ ከም ህዝቢ ኣይጉዕፅፅን ሕዚ ዘለውና ብሔራዊ ክብርታት ዝሽርሸሩ ዝመስሉ ግን አለሊና አስተውዒልና ክንቃለሶም ይግበና ሕዚ ዓመፅ ደቀ ኣንስትዮ ተወዲብካ ምኽታር ዘይናይ እንዳማትካ ክትወርር ምድላይ ኣብ ተጋሩ ከም ክብረ ይነበረን ዝዓመፀ እኳ እንተልዩ ውልቀ ሰባት ተተራዮም ሃዲኒ እዩ ናብ ሕጊ ዘቕርቦም ንመንነቱ ይቃለስ ንኽብሪ ይቃለስ ንሓድነቱ ይቃለስ እምበር እዚ ናይ ጾታዊ ዓመፅ እንዳማትካ ንምውራር እንዳማትካ ንምእምራር ምስራሕ ናይ ተጋሩ ባህል እውን ኣይነበረ ተጋሩ ንፍለጠሉ ኣብ ዝኣመንካሉ ንመንነትካ ብጽንዓት ብቅላስ እዩ ብሓቂ ምዝራብ እዩ ዓዊልካ ንሓቂ ምዝራብ ምምጓት ክብር መስዋዕት ምኽፋል እዩ ቶም ሕዚ ንብሔራዊ ክብርታትና ዝሽርሽሩ ዝመፁ ዘለዉ ግን ንሕና እውን ከም ተጋሩ እንዳለለና ክንቃለሶም ይግበአና ተዘይተቃሊስናዮም በብእዋኑ እንተዘይተቃሊስናዮም ሓደገኦም እንዳዓበየ ሽግር ከምፁልና እዮም እቲ ካልእ ከም ተጋሩ ኣብ ግምት ክንእትዎ ዘለና ብሔራዊ ሓድነትና ኣብ ሓደጋ ዘእቱ ነገራት ይቀላቀል ኣለዉ ነዚኦም ብእዋነ ለሊና ክንቃለሶም ኣለና ኣብ ዝኾነ ኩርናዕ ትግራይ ካብ ጫፍ ራያ ጀሚርካ ክሳብ ጫፍ ወልቃይት ካብ ሰሜን ጀሚርካ ሳዕ ደቡብ ካብ ምብራቕ ጀሚርካ ሳዕ ምዕራብ ኣብ ተጋሩ ጽልእ ነይሩ ይፈልጥን ከም ተጋሩ ዝፈላሊ ነገር የለን አንጻር ወፅዓ ብሓባር ሓቢሮም እዮም ዝቃለሱ ሕዚ ኾነ ተባሂሉ ብጸላእትና ዝወሃበና ተጋሩ ናይ ምብታን ሓደጋ ነንባዕልና ክንጠራጠር ነንባዕልና ዘየለ ነገር ክነምፅእ ኣምሲሎም ዝዝርግሕዎ ፕሮፓጋንዳ እዙይ ክንቃለሶ እዩ ዝግበአና ኣብ መንጎ ህዝብና ዝኾነ ዓይነት ቅርሕንቲ የለን ዝኾነ ዓይነት ጽልእ የለን ካብ ጫፍ ናብ ጫፍ ኣምፂካ ናይቲ ሓረስታይና ናይቲ ነጋዳይና ኩሉ ሰሪዑ ክልወፅ ዝደሊ ሰላም ክመፀሉ ዝደሊ መንነቱ ክኽበረሉ ዝደሊ እምበር ካልእ ዘጓንፅ ነገር የብሉን ትግራዋይ ከም ትግራዋይ ሕዚ ዘድልየና እንታይ እዩ ኣብ ሓደ ብሔራዊ ምርድዳእ ምብፃሕ እዩ ዘድልየና እቶም እንቃለሰሎም ዓላማታት ሓደ ዝገብሩና ዋኒናት ኩላትና ካብ ጫፍ ናብ ጫፍ ብሔራዊ ምርድዳእ ምግባር ኣብ ሓደ ዓላማ ምስማር ንሓደ ዓላማ ምቅላስ እምበር ካብ ጫፍ ናብ ጫፍ ሓደ እዩ ራያ ዘሎ ህዝብና ወልቃይ ዘሎ ህዝብና ሓንቲ ይዛረብ ሰላም እዩ ዝደሊ ልምዓቱ እዩ ዝደሊ ሕወት እዩ ዝደሊ መንነቱ ክምለሰሉ እዩ ዝደሊ ብመንነቱ ክወርዕ እዩ ዝደሊ ናይ መንነት ሕቶ ይብሉ ናይ መንነት ሕቶ ከም ዘለዎም ሲሎም ዘቕርቡ
ውሕዳት እዮም በታ ግጭት ክነግዱ ዝደልዩ ናይ ግጭት ነጋዴታት እዮም ናይ ግጭት ኮንትራክተራት እዮም ዝበሃሉ እዚኦም ኣብ መንጎ ህዝቢ ዝኾነ ዓይነት ቅርሕንቲ የለን ክንሓስበሉ እንተኮይና እውን ኣብ ዋና ዘማኽረና ዛዕባ ኣብቶም ዋና ዋኒና ሓቢርና ረጊግና ክንቃለሰሎም ዘለና ጉዳያት ሓደ ንምዃን ብሄራዊ ኮንፈረንሳት የድልየና ምርዳእ የድልየና ከም ዝበለ መድረኽ እንትህሉ እንተለውን ይህን ምሂን የድልየና እንታይ ይትዋኒና ምባል የድልየና እምበር ዘየለ ነገር ፈጢርና ህዝብን ህዝቢ ከም ዝተቐሓረ ክንገብር ከምኡ ክነብስል የብልናን ኣይኮነን ዶ ብትግራዋይ ምስ ካልኦት ጎረባብትና እውን ምስ ዓፋር ይኹን ምስ ኣምሓራ ኣብ መንጎ ህዝቢ መሰረታዊ ግጭታት የለን መሰረታዊ ቅርሕንትታት የለን መሰረታዊ ባእስታት የለን ነንባዕልና ከም ተጋሩ ድማ ሓደ ኢና ድልየትና ሓደ እዩ ዘይንደራደረላ ዋጋን ዕዳጋን ዘይነቕርባ ብመንነትና ዝመፀ ሓደ ኮይና ናይ ምምካት ባህሊ ዘለና ነዚ ኣጽንዕና ኢና ክንከዝ ዘለና ስለዚ እዚአን እውን ኣስተውዒልና ዘን ብሄራዊ ክብርታትና ሽርሽራ ዝመፃ ዘለዋ ነገራት ብዝግባእ ኣስተውዒልና ምቅላስ ከድልየና እዩ እቲ ካልእ ዓንተ እውን ተገሊጹ እዩ ከም ተጋሩ ዝሕምስ ዘይምዕሩይ ፖለቲካ እዩ ፖለቲካና ዘይምዕሩይ ፖለቲካ ዝበሃል ተቃሊስና ክነወግዶ ዝግበአና እዚ ናይ ምስሊ ተሓይዙ ዝመፅእ ናይ ምጥፍፋእ ስርቦቀስ ገለመለ ዝበሃል ነገር ብዝግባእ ኣስተውዒልና ክንምክቶ ዘለና እዩ ከም ተጋሩ ፖለቲካ እንተልያ እውን ትግራይ እንተልያ ነዚ ምስተዋዓል ከድሊ እዩ ስለዚ ካብዚ ሓሊፍና ተን ዋና ኣብታ ብድሆ ፍተን ቻለንጅ ግዜ ጥፍየ ዘለኹ ከመይና ከም ተጋሩ ካብዚ ክንወፅ ኣለና ዝብል ሓደ ገጢምና ዘሎ ፈተና ናይ ኩላትና ፈተና እዩ ንሓደ ፖለቲካዊ ውድብ ንሓደ መራሓ ዝወሃብ ኣይኮነን ከም ተጋሩ ብሓባር ዝገጠመና ፀገም እዩ ብሓባር ንሰግሮ ፀገም እዩ ምሁሩ ውሽጢ ዓዲ ሃሎ ወፃኢ ሃሎ ውሽጢ ዓዲ ሃሉ ፖለቲካዊ ውድብ ይኹን ናይ ፀጥታ ማሕበር ይኹን ኩልኻ ተሓጋጊዝካ ዝስገር ፀገም እምበር ንሓደ ጥራሕ ኣጥቢቕካ ዝኸይድ ፀገም ኣይኮነን ዝገጠመና ፅንተት ሓቢርና ኢና ንቃለሶ ተኻልኣይ ክነስተውዕለሉ ዝግበአና መዋፅኦ ክኾን ዝኽእል ድማ ኩሉ ዓቕምታት ትግራይ ናብቲ ቀንዲ ዋኒና ክረባረብ ኣለዎ ብዛዕባ ትግራይ ይግድሰኒ እየ ዝብል ሓይሊ ብምሉኡ ኣብታ ቀንዲ ዋኒና ናይ ትግራይ ብሄራዊ ረብሓታት ኣብኣ ምዕሳል እያ ህዝብና ተፈናቐለ ሓራ ምምፃእ እያ መሬትና ምብላስ እያ ተመዛበልቲ ክጣየሹን እግሪ ክተኽሉን ምግባር እያ ውሑድ ሰላም ክህልወና ምግባር እያ ተን ዋና ዋኒና እዚአን ስለ ዘለዋ ኩሉ ዓቕምታት ናይ ትግራይ ኣብዚ እንተዘይተረባሪቡ ምንም ዓይነት ትርጉም ክህልዎ ኣይኽእልን ካብዚ ዝዓበየ ውራይ የብልናን ደራሲ የብል ገጣሚ የብል ደራፊ የብል በዓል ሃብቲ የብል ፖለቲከኛ የብል ኣመሓዳሪ የብል ትግራይ እንትትህሉ ሉዓላዊ ግዝኣትና እንትህሉ ይዘጥዕም ኩሉ ነጊድካ ምትራፍ ዝከኣል ሓሪስካ ምንባር ዝከኣል ትግራይ እንትትህሉ እያ ኩላትና ኣብዚኣ ንረባረብ ብሄራዊ ህልውናና ንምርግጋፅ ሕዚ እውን ተን ፀገም ተገሊፅናየን ነተን ፀገም ገልቢጥካ ብስሙር ሓድነት ምምፃእ እዩ እቶም መሰረታዊ ክብርታትና ዝበሃሎም ንዕኦም ኣለሊና ምቅላስ እዩ ካልእ ንጀጋኑናን ታሪክናን ግቡእ ቦታን ክብርን መሃብ እዩ ሕዚ ኣብዚ ክነስተውዕሎ ዝግበአና ብሽዋ ዝመፅእ ፖለቲካ ብሽዋ ዝድጎም ሓይሊ ብሽዋ ዝመፅእ ዕጥቂ ትግራይ ናይ ትግራይ መንነት ከኽብር ኣይኽእልን ሕዚ ገለገሊኡ ካብ ትግራይ ወፃእ ኮይኑ ዕጥቂ ሒዘ ንትግራይ ዝብል ፈፂሙ ንረብሓ ትግራይ ጠጠው ክብል ኣይኽእልን ወለድና እናነገሩና ዝመፀሎ ትግራዋይ መበቀል ዘለዎ ፖለቲካ ትግራዋይ መበቀል ዘለዎ ሓይሊ ንትግራይ ክኸውን ዝኽእል ሕዚ ዘለና ናይ ፀጥታ ኣካል ትዲኤፍ ኣሎ ፖሊስ ኣሎ ምልሻን ኣሎ ካብዚኦም ወፃእ ዝህሉ ሓይሊ ዕጡቕ ሓይሊ ተለኣኣኺ ነጭ ለባሽ ናይ ካልኦት ክኾን ተዘይኮይኑ ንትግራይ መንነት ንትግራይ ረብሓ ጠጠው ክብል ኣይኽእልን በዚ ዝተዓሸው እንተልዮም ውሕዳት በዚ ግጭት እዚ
كخسوه تقمو كربوح زدلي سبات كله خليهم تزوج حجز تجاجي انتلي بسلام كمتس زخليو كم عبية أجندة علامة ما بقص لزي يقولوا حزي تقرأي كحرن تغينو تفنق على حزبي ملي سوب شكا خرم يبلوني لزخور تقرأي زدلي لو علاو جزعتي كمتس لولي زخور تقرأي زدلي بر كابز وصا أبندام مات كخوين كاب مفتات واقع يبلون نت بهراو تقمنا يتجارو أو حدا جازود دقيو لب جوارو كبهلي زلهم انت تم قاليهم بزجيت كترفز دليو نايجيت نجادي تجرايك سلامة خي حلو مرجع كي يهلو زجبر سباتكن نزيهم فلينا خنك على سومي جبنا سلازي تعطوا حيلنا نتديف نهزبهم مليشانا مفوليسنا جبوا خبرين خنبلنا زيهم تاريخ صرحيهم لمن النت تجرايكو نبرها قيح مليشايو دروتو سيرو بعلو زاتفا ججناي زلنا تجراي مشتر نخيوت ملحاسهم زغورتو سرعيت جيجاني أمزلوا تجراي نمن النتاش حات مسوعتي زخفلو دونك ولا خي ترفز زواجو جيجان من أسي أمزلوا زيوم يوم ناي تجراي هافتي نزيوم ينا قبو خمر خنهبز قبنا كابز زوز ناي تجراي بهرا ورب حازز صاررنبر نتجراي يخونن كلها تاخنك على سو زقبنا حزون حريانا سلاميو بسلطن بوليتيكا ودباتو من تخونه سلطن بوليتيكا تختيلهم خدلهم سلطن بوليتيكا أيو زواجنا زي إكلا خطأفلو إكلا خريئة باللين زبال بوليتيكا خونه يخلن صلي إزي تنايز اللي بوليتيكا خاب تقرأي كرحق الله تودا ديرو سلطان كحز تغينو تودا ديرو كسعرن تغينو سيئي كابزوات أجن تاريخ نزي سرحة ودب نتوم بهراو تكالاتنا نحوحات نتدي اف نهزباو ملشانا نبوليسنا نانا آسا زوعلقن كن عقصو يقبئنان ازيوم بهزب تقرايز تهانسو تاريخاوي تكالات هزبيوم ناي هزب نبرتيوم ناي هزب تكالاتيوم نزيوم زي شرشير نزيوم زي الناسو خنقبلو فسيمنا يقبئنان صرا تقرايز خون زلو صرا ربحانا ايز خون زلو نزيوم بحوار مكلاسي زدلينا أفتح مودة أتا خبلاز دلنتها نحنا خم تجارو حويت يلينا سنة لبنا وحويت يلينا حدنت يلينا نايمرار حدنت ناي بوليتيكا أفلالاي كل خليجن أفتن مسارتها وروحاتنا جن حدا كنكون يجبئنا أبزي أنا يجت من زبل تغينو قام قاسلة تزاربة تقرينيا تقرأي كخونا يخلن قدمون انت خونا دجات سوا قادس وقن تخدون تلو مسر أسماري يخواقون تلو حانتا قور زبهالو خدي عمس مس دجات وبين مسر أسماريين كويدم أنصار دجات سوا قادسن أنصار تقرأي سراويتن بخدعات تواقي أمني رميم حانتا قور بتاريك حاد دا توهالي نورو أنصار حواتهم سلسرعو حزون كم حانتا قورو زوالو سبات نتقراي زخحادون نمننتهم زخحادون مشتر كلو ناي تقراي تبيهراوي كبرتاتنا كلو قحقوحهم نسألازهو انتهالوهم قد كلاتنا كم حزب سميرنا كنك على سومي قبئنا تقراي انت اللي اي بوليتيكانيا زهلو تقراي انت اللي اي لمعات زهلو تقراي انت اللي اي حادنت زهلو تقراي انت اللي اي نجيدكا مخبار زهلو سلام زهلو سلازي نمنتنان نحدنتنان نلو علاو قزعتنا مملاسن كلاتنا خمت زلبنايو بفصم حدنت كم تخلش عصلاتنا زقنقلو زيوم سناتنا خم كون زبللو فصم حدنت بفصم جگنت حدا خوينا افتن بهرا وانيناتنا كنك على سيغبنا يبل كبرن موغسن نجگانو سماعتاتنا يغني الله كاب كتم علامتا سبيت سو ايه مالك دق سواتس ممهر سينو اينا مهروميكو بيت تمرت مخاد استخابا محريا خات مهر استخاب تقرينيا يا خات توهايدس يمقلاب كتم علامتا مالتي انز عينت صقمس اني اناي حدزي
خالاي እንደገና أنا لهربنيا تجري دحت حتى نهني حدا لا يتردى أسبني إنا أو كتمانا ده يوم نتفق من عسى لنا إذا ملسك وهابنا خالاي እንደገና أفتي سدراسو لتحسب نجارني وده يلي إذا كحسب لنا نهوه حدا خالاي مالتي أو خال بوتا كون رأينا تاين رأي سدراسوات من مربوطة لا تعدل مسرح بوتا لا تعدل نرأينا تصبوق الشي أنا هنا جن حرام رئيس اللي وزعنا السيل بهلنا جن السيل بهلا يخوني دقنا ولا شأن سواي السيل بهلا يخوني جنا تقدر عليه مهانو ده سيبلني أزتاتنا هنا كم هني تصدقنا أتنا دو تميت موت له سدراسو تميت موت له يو ردات هاي اللي أي وهابي توارث إنه يو أنا خيرنا كي نسرح دقة همينا نسرح مسرح سئنا مالتي مسرح سئنا نعد عدقة كي نوزع زاوية مزيان بهاي مسرح بيت كي نخد أفتح تكنيك ويدوم أفتح تايس مخيدنا كي نسرح همينا نسرح كله أفتح دنينا يا كتما تناسة إحنا بزح لنا ينعني بالخزي هو أب من يسمو حنا نحش لنا كوينا كامعراب جزانا أتنا جن لبالعيلي حاوز أن خادر لكم كل ساعة تحت وريدكم مرحوة كونفرنسات توزعوا إلى يونا حدا مسوونبر تحدا يتولد الخاص بس اللي طرح ذي قناس بفرحون زي رحق دحرز بالسنين نايو تم طلع أخو تم بتصلي مسانت عليه تلي تقرش المص أم طرح ذي كل شيء ولا خالقون سخفتات سلزني هو حدا أدب يجور خابل علي دبحوا واحد يسعر يمالت زباتي يحزون 4 نطبيق يقمط إذا أتمنى نركاي له قتل زمت خانة كش دسالي ولا جبريل ويكعق الشحوانه يبال هو كالي نحنا دبرتين تطفيو دبرتين زي أجيركا خب هلا لو نبر حوحاتنا الكزارس حوحات برنامجيو حوحات هنسائيو أو قالوا أتود باتون هنسان برنامج بيت زبالين كواندو ني تناي ودب سعرس ناوز كارب سلسة سأنبر ولا بولدلي حد اليوم ونيكو تعياتكم أصيام كقالوا سيام حق فايك خووني زلوا تودنا بون تعيات سبات اليوم نسأرف تمدو نسأرف تململ تخينام جن عدم تجوري حيش حتى استداخيم إيو زبل مون إيو جمجام الصحيط إيو ناي جمجام فلت أزيبل إيو سلازي وحات مالت حزب تجراي مالت إيو يقني اللي تا مأسري تا زلازل لخوجين أبلع على راح أيتي شقاقو مقلعية جبرو تحتون وردو تحتن توريدكم تمرحكم باب بيرو ناب حادخ مسئيت زوالكم بديلنا مرون زمحار محركا زقطع أن تخينون زقطع أن تخينون تقطع تواهلو من قد غير كان حادث أرنفنا إذا بعد ذيك عنا سماعتنا خم ذكر ممتعنا نحنا بمسوا من حزنا نجار يبلنا سرعات كهان صيام النوم كدحنو أبوهم كدحنو بيت خريستيانهم كدحنو عدم كدحنو يوم تسويهم أين حزنن كم تزلوا ذلهم كان حزس أي بالمبر أنتم تيون صباحون تزل مداس باي يزخد انتهي ده وا حققنا حققك قدمت حيزو ليبان طعين زي مفلاين تولي سرعة تطفيقن وداي زي قاتلا باترول حصاونا تاريخ شيت انتري اجن بقى سرعتي بطعمي حزن تنقال اتولدون كما يحزنوا تنسباين تسوون كما يحزنا امبر حزب تግራይ كقاشش يبلن حوحات مالت حزب تግራይ እዩ سماعتاتنا نذكرنا استرفنا علامة معوات حدنتنا تنكرنا نقالس يقني اللي وا تبل خد ما خيدم يوم صقع محيزم لا يمكن مكتينا قل لي خدني اوشتي عوشتنا نيو خزي سلازي لزيوم بهامي مسرت نمكتهم بهامي مسرت ودو كتقورو لقبعانا يقدمكو عمني 17 عمت لعوتا نايب على نيروا ممرحي بوليس نيروا بوليس مسرت غيدات عويتا عاوزنا يخزقن يلي تموليس كادا أسلا أخي يصرفكا لعنخا يناش وكا مالتي
سلازي خزو وين أنا هم بعلي تانا يقدم خزي ننبرت الساعة مزي أينا نحن خنعوة نخيل لصارا ودي بلخنا إذا بوليسي ممر حوريدا حقا ولخنا سقمت توسيد أينا نحن نعوت خازي كنت أساسي مكان خديا زيد ما يعوتنا أي يعوتنا زي سلال خنا ون هم دليتهم تم لي أسوؤه تم لي أقادلو سدرا سوء إنا شو الله يوارد الله يصرف الله عبد استفعال تكالات سرحتنياتات خوينو كنت زي أيورينا زي كمان الوردي كابل على كل الوردي لا متى يورد لا بايتا يورد كل الطعايو كل المراحتها كل اللخوم طعايو كخبر الله وسدرا سوء كاب تقرأي بلا على كوي اللي سألا أو زي عنكرنا أنا أصلت أنس لا أنا خوق عس سوق نبل تودو تقوين يو تقوين سوق نبل سلازي بخمزي مسرة تقدنا يأيت الولد سدرا سوء خوفينا الله هم تقول ولا زحفتي الولد طا سدرا سوء خنده سأون تقول علو قدفو تمازالتي أكين دانيو مريتنا ونحس بسبب أي بمريت هاي المسأ أي خن اللي بسويتي بمريتي لمسأ أي خن اللي هم عنق حد الناس استمنع سألتنا كن مكت لنا قالوا الذي أجن حد الناس تلحالي حند حرقين قدم خلي العلو خلي أو حد الناس فلا لا يسلل الليو تمازى علينا ونك أطولي على مربوط تفعل لنا انتهى يسرح الله انتهى يزقبر الله مني طفاي مني ترافي زي فرطنا ينقروا زيني بقى طبعا مجمرة طفاتي أمرار حظ اللهم قصيرا بيوز دلو تقارلتي قصيرنا سراسوات قصيرنا منم زي بله إذي ناي بزخ ماذا تاش ما خلنا أيو ناي حمرا من أي كاريو وأنا انتهى لني حنت نقرب الآن أفتير كأفتير ما كاري تعرفهم سمت كاس كاريو تقاتي لميهم سلازي تاريخنا حدنتنا بدن بقرنا استيمنا تودينا مفتح زي فاتيرنا بزياغ تحل فيها عديسة بخمسان يكرم هزنا برد علمنا عن نسكا بوتنا غير كارك هذا حرف يتحلفن زاجا زازيا نخزي هيت عنه تخبر بعد زازي كيف قال صلوا حق صلوا تزاول لخن تخبر الله نخفتم سلام نخنبر كسعر الله قال صلوا أنا واي زود زيسي كنت قول تسوي ما همه فوق نقزال لسكني يسرح لسكي ما خاين نقزال لسكي إذا كان أنا متكبهال تلو سلام عندي حزالي أنا خوال عيكيلين سلازي لسه يكون قدامنا تسرع ذلو تم سواتنا فتسم بزخانة لو هم حزم حليفهم ين توانا نجر أبزي نايسترفنا إمام تعيزر لنا زبل نايتستسولو علامات أبشتو نبصحيو تتاريخنا أغميت أمويم لا تخاخنا ونخوم خينانا هذا نجرجن كم تم ولد ونزار وزنورو أبم معرفوجن حزب تجراي نخالي خجبت نخالي وين ماتو خدلي فتسم أبتاريكو يلن خمسة على خيرات جميرو أي بدت ምናልባት ተብተጋሩ ዘለና ነገር ሓደ ግዜ ታሪክ ንሰርሕ እምበር ታሪክና ስንድን ዝብል ዕሽና ናተማሃርናሉ ተዘይመፂና ብዝርዝር ኣቕሪቦ እዩ ሓደ ነገር ግን ኣብ ታሪክና ሓደ ዕሪና ክንመሃረሉ ዘለና ስካብ ሕዚ ግን ካብ ፍትሓዊ ሕቶ ስለ ንብገስ ካብ ፍትሓዊ ሕቶ ተበጊስና ዝኾነ ጋዕ ገልጠም እውን እንተሃለወ ኣብ ሓድነትናን ህዝባውነትናን ኣብ ፍትሓዊ ሕቶታትናን ዓሲድና ስለ ንቃለስ ናሰዓርና ህልውናናን ድሕነትና እናረጋገፅና መፂና ኢና ካብቱ ዝብልዎ ዝነበረ ግን ኣብ ከይዲ ናይ መሪሕነትና ዕሪና ክሪኦ ዘለና ግን ዋላ ኣብቲ ዝሓለፈ ታሪክና ኣብ ታሪክና ኣክሱም
እስካብ 10 ክፍለ ዘመን ክቅፅል ከሎ ኣብ መወዳእታ እስካብ ሳውዲ ዓረብ ክኸድ ከሎ ካሌብ ናይ ካሌብ ጀነራል ነይሮ ኣብርሃ ዝበሃል መወዳእታ ናቐፀሉ ክኸድ ከለዉ ፀገም ዘጋጠሞም ኣብ ውሽጦም ዘይምስማዕ እዩ ድሕሪ ኣክሱም እውን እንተደኣ ኮይኑ ከምቲ ዝተባሃለ ሃፀይ ዮሃንስ ከምኡ ገይሮም ቀፂሎም ነይሮም ድሕሪ ሃፀይ ዮሃንስ ኣብ ውሽጥና ዘይምስማዕ መፅዩ ራስ ሓጎሲ ራስ ኣሉላን ዝበሃል ብተደጋጋሚ ዝረብ እዩ ካብኡ ሓሊፉ ሕዚ እውን ክንመሃረሉ ዘለና ሓደ ነገር ከምታ ኣብዚኣ ዘቕረበቶ ኣብቲ መኸተና እውን ተኾነ ፀገም ውሽጣዊ ፀገምና እዩ ኣብ ውሽጣዊ ፀገምና እዩ ኩሉ ነገር ዝፍትነና ኣሎ ባይዘወይ ከም ዝብልዎ ዝነበሩ ዓንተዎ ሕዚ ተራ ዓፋር ሸፊቶም ገለ ይኮነን ምናልባት ድሕሪ 70 ወይ 80 ዓመት ኢና ዞም ሰባት እዚኣቶም ስሳትና ተዋጊኦም ከጥፉና ብውሽጥና ብኻሊእ ስለ ዘይኽእሉና ስለዚ ሓደ እቲ ውሽጣዊ ሓድነት ዝተባሃለ እዚኣ እዩ ሕወሓት እዚኣ ኢና ንብላ ለማዓንቲ ካብዞም ናይ ስድራ ስዋኣት ክመሃረላ ዝደለየ ሰብ ክመሃረላ ዘሎ እዚ እዩ ዝብሎ ሕወሓት ክትርድእዎ ዘለኩም እሞ ሕዚ ምስ ኣብ ትግራይ ዝነበረ ፅግዕተኛ ሓይሊ ኣፈላላይና እዚ ደሞ ዓንቲ ዝለዓል ዘሎ እዩ ናይ መጀመርያና ዝነበረ ለዓላውነትና ኣይተኸበረን ስዋኣትና ባህጎም ኣይቕፅልን ዘሎ ስለዚ ፀገም እዚ እዩ ክበሃል ከሎ ሕወሓት ደላይ ኩናት እዩ ስኻቱም ዘይርዳእኩም እዩ ናይ ለውጢ ሓይሊ ኣይኮንኩምን እዚ እዩ ነይሩ ኣብ ብሄራዊ ህልውናና እዩ ኣፈላላይ ነይሩ ካሊእ ኣፈላላይ ነበረን እቲ ፅንዓት ዝሓትት ኣብ ውሽጢ እቲ ሕወሓት እውን ተፈላላይታ ኣዴራ ሕድሪ ስዋኣትካ ኣፅኒዕኻ ምቅፃል ዘይምቅፃልን እንኮላይ ከም እናተባሃልካ ናብ ህዝብኻ ምምላስን ሕድሪ ስዋኣትካ ጠሊብካ ናይ ሽዋ ተለኣኺ ኮንካ ንሽዋ ምኻድ እያ ነይራ እዚ ንቃለት ፀኒሕና ከቢድ ቃልሲ ነይሩ ባዕሉ እቲ ህዝቢ እዩ ባይዘወይ እቶም ስድራ ስዋኣትና ተመኽዚ ዝዛረቡ ዘለዉ እቲ ህዝብና ብፅንዓት ከምኡ ኢሉ ስለ ዝተቃለሰ ነቲ ፖለቲካዊ ስልጣን ግዜያዊ ምምሕዳር ሒዙ ዝነበረ ብሰላማዊ ቃልሲ ላቦትኡ ኣእትይዎ እዩ ስለዚ ሕዝታ ኢና ንብላ እቲ ግዜያዊ ምምሕዳር ከይመዓራረና እቶም ክትሓዙ ግብኦም ነገራት ከይሓዝና ኣብ ሓድነትና ከይጠናኸርና መን እዩ ክሰምዐና መን ዝሰምዕ ነይሩ ናይ ህዝብና ካብ በላዒ መፅኡ ካብ በላዒ እዩ መፅኡ ሞ ናብ በላዒ ኣይንሰዶን ክበሃል ከሎ ስቁልና ንስደዶ ብተግባር ተራእዩ ፀለምቲ ኣው ናይ ፀለምቲ ከምኡ ጌርና ክንሰድድ እቲ ህዝብና ሕወሓት ጠጠው ኢሉ ኣብ ውሽጡ ብዝነበረ ሕመቐ ግን ስኻቱም ኩናት ስለ ትደልዩ ኣለኹም ከምኡ ትገብሩ ኣለኹም ስኻቱም ከይትቐርቡ ዘመራሓዚ ክጠፍእ ኣሎ ኣብ ሕወሓት ጥራሕ ዘይኮነስ ከምቲ ዓንተወ ገብረ ዓድየት ዝብሎ ዝነበረ ኣብቲ ሰራዊትና እውን ኣብቲ መትከለም ጠጠው ዝበሉ እዚኣቶም ክጠፍኡ ኣለዎም ካሊእ መማረፂ ኣይነበረና ህዝብና ጥራሕ ነይሩ ተሓንቲ መንገዲ ጠላሊምካ ናብ ሽዋ ምኻድ ተሓንቲ ድማ ኣብቲ ዓላማኻ ፀኒዕካ ናብ ህዝብና ከይድና መንገፉ እናኣረየ ብፅንዓት ዝቃለስ ህዝቢ ንውድቡ ሓብሒቡ ናብ ዘብፅሕዋ ሕዚ ብቃልስኹም ብሰላ ብፅንዓት ዝተቃለሰ ግዜያዊ ምምሕዳር ተመዓራሪ እዩ ሕዚ ፕሪቶሪያ ይበሃል እሱ እውን ብቃልስና ኢና ሕዚ እውን ነትግብሮ ዓለም ተወዲብና ሓድነትና ኣብ ዘስጠምናዮ እያ ትሰምዐካ ውድብ ሕወሓት ግን ቆሪፁ እዩ ተላዒሉ ህዝቡ እዚ ስድራ ስዋኣትና ዝብልዎ ዝነበሩ
تحنت عوت راجن تجزاهم محدارون ناوم مصيني كاوت حد أو حد كونتات زل دما مجمريا موزي أنا سرحيا زي أسرحنا دماني درجة بدرجة خمت هزبنا زولو قدام ساعة ناوت أنا نخيدنا سلازم بعلكم تزاريكم وياكم لمن تعادي بلتو لمن تعاكم زي زخوني قال سيو درجكو أتحسسوا محاور إن أفرسنا ينبر بدخلنا دحرة يزقبر كوينير أوشتنا كنا ناتفترة سجمات يقات ما نالله مستزو سجم زحلف يحلف الله ناس اللي ما زخيد ما يسلم الله نزي أتم مستزوا وجن بأمنو تأمر جوزن قالنا هنا دسول زلنا جن زال على ونتنا نايم خبر قد هي وتقول نايتم سواتنا ونزي آية سلازي أنا تأخوسي كاتلكمني حوحات كافتا بيت صحفتي ون سلازي ما تأخو حوحات نتنزولكم ون علامات نمبر قريبا جنبار خوينك سواي أبزي بأمنو تأمر حوحات كتفو واون زرالي لون نزيهم بتاتينام خالي بوليتيكا ودوات ون سقم يقول حوحات أبزي خاب أجرنا نمسا أبزي أنا تعابر أبزي لا ونتنا نبل حرق زيو دينا رجعتك حرق زي ستك تدام قد أيفكرن حزي صبغونا يكون كم جرنا خن خيدن خد سلازي مش كل ده ما سلام ندير سلام نمقارد ما بس كل سلام جرنا نقول لا إن تعاقمتنا ودينا خن كساقتنا دراسوا أترى حقكم قال سيخبركم الله جندم ما خمسة ولكم رأيو من البات أو مقاور ولدتات زينبر رأيهم هياو كوني برتعو بزق وان زيد ما حوحتون قال وداي تفناقلتنا ندردر يقربن مننتنا ندردر يقربن بزبر رأسي أنا ونقريبها ناخم تجارو نخلاتنا زقد سنة حزي نتاين تنقبريناتها بهرا وربحانا نرقاقز إياه تان قبر دما كقمت أنفتين إيك ودم خلو حارا زيوز أخبابينا حراموز أن تفنق على دما ناب مربتو ناب عدو مملاسنيو سدتنيا يكونن عدو ناب عدو انت ملاس دما بزقبا كتعيشون إليه سؤال كان مملاس يكونن بزقبا أون كتعيش اللو طب جانا حارا زيوز أهزمنا وررتو زلون يساق يزلو حارا خوص اللو لوالاو مريتنا كملس اللو ጸጥታና ድሕንነት ትግራይ ውሕስ ክኾን ኣለዎ ንሕና እዚአን የንተን ማእኸልና ኢኮኖሚያዊ ሕቤት ክመጽእ ክነቃቃሕ ኢኮኖሚና እዚኣን ተተገይራ እያ ትመጽእ ብኣንጻሩ ጸላእትና ግን ከም ህዝቢ ክንብተን ወዲቕና ክንተርፍ ተፈናቐለውን ብዘሎ ክብተን ተኡ ዘለውን እንዳተቐተለ እንዳተሓረደ መንነቱ ክቕይር بتقدم حزز جبرنا جاكننت كن حفر يجبرنا لو نزز خانو تلا أختن دعسون ننب علينا حدنت ناخذ رفتنا لو زي كدك على صلنا إن عنو زلنا نزين ختك على كم تستوهل مرار حيد اللي بعلو زخالة نتصور فنوتا كارتا استراتيجية اليوم نحنا خما جيرنا إنا فتاو نابزحنا صلان دا قنسنا حدنتنا داستمنا أفتح حبارة أجندنا خن عسل زلنا زبل نعوز مرح استراتيجية دي ترجع قامت هلوانيركم زودق استراتيجي كمرار حول قتة بايلو حدا خن استوعلو زلنا كل شعن مالو زريح وحتى راهي بعلو ولا موت يقصع تجبن هاد في أي زبل هو حتى راح ينبرك لا أنا سمعي فلتن بس بإرترا خيد بإثيوبيا خيد عاد في أي يزول كلن عاد في أي أنت اللي تمرار حون فرق من جدي ناي محواي سلازم تدفي أي سلازم ولا جزء خير يرجع بهلا يكونن عاد في أي موالد نهزم بدي لأزبل ينسى يزول طفعاته أي دقاقة من حزز الدقاقة مثلنا وأي دقاقة خلني خليكن تز الدقاقة طفعاتون كاون داتا مهري خد تزبي كاو كل كوز حشة تقرأ دلايكا تزاريبكا دلايكا وقيسكا دلايكا مرح راحة حفكة فبيلكا تنبرلو تنز أزاري زي بوليتيكاوي
ዲስኮርስ ብሎ ፖለቲካዊ ምንቅስቃስ ዘለውን ትግራይ ነዚውን ምዕቃቢ ንምንታይ ኢና እንደጋገምተልና ብዙሕ ውሽጣዊ ፀገም እውን ኣለና ናይ ግዳም እውን ፀገም ኣለና እቲ ናይ ውሽጥና ፀገም ሓድነትና ነጠናኽሮ ከይነጠናኽር ፀላእቱን ሓኒቆም ሒዞም እዮም ብገንዘብ ዝድለሉ ብገንዘብ ዝዕሸው እንተሪኦም ከምቲ ዝሓፍተይ ትብሎ ነበረት መንጎና ንዖም እንዳተጠቕሚዮም ሓድነትና ዘርጉ ርእስታት ኣጀንዳታት ይሁና ከምዚ ክግበር እዩ ከምዚ ክግበር እዩ ሕዚ እውን ተሰሚዕናዮም ግን ኣፈኸራ እዮም ዘለዉ ንመንነትና ኣብ ዋጋን ዕዳጋን ኣይነቕርብን እንተኢሉ ህዝቢ ትግራይ ይፍክሩ እዮም ሕዚ ካልእ ቴክኖሎጂ ኣለና ካልእ ተዓጢቕና ካልእ ይብሉ እዮም እኮ ሕዚ እውን ታፅኒዕና ክንሕዛ ዘለና ግን ሕዚ እውን ሓድነትና ስጢምና ንኽይድ ሓድነት ማለት ሓደ ዓይነት ፖለቲካዊ ኣተሓሳስባ ምህላው ማለት ኣይኮነ እቲ ፖለቲካ ግዜ እንትትረክብ ትግራይ እንትህሉ ህዝቢ እንትህሉ እዩ ሚልዮናት ህዝቢ ተፈናቂሉ ብዳስ እንዳደቀሰ ፖለቲካ ክተውግዕ ናይ ምቾት እዩ ገና ናብ መረበቱ ካልእ ዝሕግዝ ዝነበረ ህዝቢ ጥሜት እንዳሃለቐ ሰኣን መድሓኒት እንዳሃለቐ ሕዚ ኣነ ዝበልፅ ኢልካ ብዛዕባ ፖለቲካ ክትውግዕ እውን ንእሽተይ የስክፍ እዩ ትግራይን ህዝብን ይሃሉ እሞ ፖለቲካ ትሰርሕ ህዝቢ ትግራይ እንተድሊ እዩ መሬት ትግራይ እንተድሊ እዩ እዚ ክነስተውዕሉ ኣለና ኣብቲ መዋፅኦ እንብሎ እንታይ እዩ ሓንቲ ኮታ ነስጥማ እዚኣ ካልኣይ ንማንም ሰብ ኣይነሕሊፍና ይንሃብ ፅንተት ከም ህዝቢ ይገጢሙና ከም ህዝቢ ድማ ሕዚ ተቓሊስና ክንወፅ ኣለና ናይ እከለ ውድብ ናይ እከለ ምሁር ናይ እከለ ፓርቲ ይበሃልን ተቃዋሚ ውድብ እንተልዩ ናቱ እውን ይትድኽመት ንኻልእ ከላግቦ ይኽእልን ትፅንተት ድማ ህዝቢ ትግራይ ተመንዩ ዘምፀ ኣይኮነን ተዋዲዱ ተተሊሙ ዝተገብረ እዩ ኩሎም ተሓባቢሮም ኣብ ልዕልና ዝገበርዎ እዮም እዚ ኸይድገም ንፁር ኣመራርሓ ይሃልወና ንዑ ዘውፅእ ኣመራርሓ ይሃልወና ኣብዚታት ድማ ግደ ምሁር እንታይ ይኹን ግደ ጋዜጠኛ እንታይ ይኹን ግደ ሚድያታት እንታይ ይኹን ዝብል ኣብታ ዋና ኣጀንዳ ናየትኩሩ ገገሊኦም ሚድያታት ሕዚ እውን ኣብ ጎኒ ህዝቦም ጠጠው ኢሎም ብዛዕባ ጉዳይ ተፈናቐልቲ ብዛዕባ መሬትና ብዛዕባ ሓድነትና ዘውግዑ ሚድያታት ኣለዉ ገለገሊኦም ሚድያታት ድማ ኣብ ዘይረብሕ ኣጀንዳ ተለኣኣኽቲ ውልቀ ሰባት ኮይኖም ንውልቀ ሰባት ጠጠው ዝበለ ሚድያ ክመስል ካብቲ ዋና ኣጀንዳ ብሄራዊ ኣጀንዳ ህዝቢ ትግራይ ወፃእ ዝኸዱ ድማ ናብ ልቦንኦም ይመለሱ ህዝቢ ዘገልግል ሚድያ ይኾን ናይ ባዕሉ መምርሒ ኤዲቶርያል ፖሊስ ኣለዎ ሚድያታት ንህዝቢ ዘገልግል ይኹን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ነጠፍቲ እውን ፀርፊ ሕዚ ንህዝቢ ትግራይ ይሕግዞን ሹም ናይ ጀጋኑን ናይ ጅግንነትናን ናይ ታሪክናን እንዳዋረድካ በዓል ዋጋ የብሉን ይምፁ ናብቲ ብሄራዊ ኣጀንዳና መሬትና ተወሪሩ እኒሄ ህዝብና ይሳቀ እዩ ዘሎ ሉዓላዊነትና ኣይተመለሰን ኣብዚ ግበሩ ኩሉ ሚድያን ማሕበራዊ ሚድያን እውን ኣብዚ ይከራኸር ኣብ ወፃእ ዘለዎ ዳያስፖራ ህዝብና እውን ከምታ ቀደሙ ተኣምር ዘበለ ስራሕ ዝሰርሐ ሕዚ እውን ኣብተን ብሄራዊ ዛዕባ ናይ ህዝቢ ትግራይ ይዕሰል እከለ ይበልፅ ድሓን ድሓር ከርክበሉ እዩ ትካላትካ እንዳዓነኻ ትካላትካ እንዳጥፋእኻ ድማ ዝመፅእ ዓወት የለን ቅድም እውን ገሊፁ ከም ውድብ 50 ዓመት ዝገበረ ውድብ ኣጥፊኻ ዝመፅእ ነገር የለን ታሪክ ኣለዎ ተኣምር ሰሪሕ እዩ ከም ፀጥታ TDF እውን ከም TDF ተኣምር ሰሪሕ እዩ ካብ ህዝቢ ወፅኡ ብህዝቢ እንዳተደገፈ ጀግንነት ሰሪሕ እዩ ነዚ ሽም ዘጥፍእን ካብዚ ወፃእ ዝተዓጠቐ ሓይሊ እንተልዩ ፀረ ትግራይ እዩ ተዓሲቡ ዝሰርሕ ዝኾነ ሓይሊ እንተልዩ ፀረ ትግራይ እዩ ዝኸውን ብግዚኡ ተታሊሉ ዝኸደ ዘይተረድኦ ተመሊሱ ተጋጊሉ ክመፅእ ኣለዎ እዞም ውሕዳት ኣብ ግጭት ዘትርፉ ግን ብዛዕባኦም ብዙሕ ኣይንግደሰሉን ካብ ሞት ትግራይ ካብ ጥፋኣት ትግራይ ካብ ስደት ትግራይ ከትርፉ ገንዘብ ክውህልሉ ዝደልዩ ሰባት እዚኦም ድማ ተመኺርካ እውን ሰምዑ ኣይኮኑን ስርዓት ክሕዙ እዮም እዚኦም ብካልእ መንገዲ ተዋናዋኒና ግን ክንገብር ዘለና የድልየና ኣይ ሕዚ እውን ኣመራርሓ ብቑዕ ኣመራርሓ የድሊ ብቑዕ ኣመራርሓ ድማ ነቲ ኩነታት ብዝግባእ ገምጊሙ እዩ ዝፍጠር እምበር ካብ ሰማይ ይወድቀልና ንኩሉ ዝነበረ ጥፊእኻ ዝመፅእ ተኣምር ድማ የለን ከምኡ ዝበሃል ፖለቲካ እውን የለን እቲ ዘሎ መራርሓ ካብቲ ጥፍኣቱ ካብ ድኽመታቱ ተማሂሩ ኣነ ው ነጥፊ ኢሉ እንዳዓረየ ዝኸደ መራርሓ እዩ ሕዚ ፅቡቕ
ነገር ኣሎ ከምቲ እያሱ ዝበሎ ናይ ጸጥታ ኣካሉ ግዚያዊ ምምሕዳሩ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካልኦት ጥዑይ ፖለቲካዊ ምንቅስቃስ ዝገብሩ ውድባቱ ብሓደ ኣብታ ዋኒን ንዕሰሉ እሞ ደረጃ ብደረጃ ለውጢ ክመጽእ እዩ ሕዚ እውን ህዝቢ ትግራይን ትህሉ እዩ ፖለቲካ ዝውጋዕ ሕዚ እውን ህዝቢ ትግራይን ትህሉ እዩ ምንጋድ ዝከኣል ሕዚ እውን ህዝቢ ትግራይን ትህሉ እዩ ስድራ ስዋኣቱ ምሕብሓብ ዝከኣል ኣሰራርሓታት ኩሎም ክትግበሩ ዝኽእሉ ነቲ ህዝቢ ዝጠቅም ነገር ትህሉ ተሎ ሰላም እንትህሉ እዩ መንነትና እንትኽበር እዩ ሓድነትና እንትኽበር እዩ በዚኣ እንተኸይድና ደረጃ ብደረጃ ኩሉ ክፍታሕ እዩ ናይ ልሙዓንቲ ዋና ከቕርቦ ዝደለኹ እውን ኣብ ትሕቲ ኣብ መንነትናን ኣብ ሓድነትናን ኣብ ሉዓላዊነትና ናይ ንደራደርን እዙይ ብሕጋዊ መንገዲ ዝግበር ኩሉ ቃልሲ ክግበር እዩ ታውዕል ፕሪቶርያ እውን ክሳዕ መወዳእታ ክትግበር እንደልያ ንሓድነትና ሉዓላዊነትናን መንነትናን ንኽተኸብር ኢልና ኢና ካብዚ ዝተፈልየ ግን ህዝቢ ትግራይን ዘይቕበል ምዃኑ ኩሉ ክፈልጥ ኣለዎ ተንዝሓተትኩመን ሕቶታት ግን ዝሃብኩመ ርእቶታት ድማ ሃናፅ ርእቶ እዩ ኣብኡ ዝድመር እዩ ኩላትና እውን እንምነዮ ሰላም ኣሎ ህዝቢ ትግራይ ሰላም ከረክብ ኢና እንደሊ ሕርያ ህዝቢ ትግራይ እውን ሰላም እዩ ሰላም ግን ኩሉ መንነትካ እንዳሸጥካ ዝመጽእ ሰላም ክህልየ ይኽእልን መንነትና ተኸቢሩ ሓድነትና ተኸቢሩ ተንመዋፅኦ ዝበልናዮን ብምሉእነት ግብር ተጋሩ ተሓባቢርና ኩሉ ነገር ደረጃ ብደረጃ ሰላም ክኾን ይኽእል እዩ የቕንየለይ ዘለኣለማዊ ክብርን ሞገስን ንሰማዕታት ሕዚ እውን ክብረት ያበልን